حبوق أنزا سلازي ودكت مسبزحني سدراي تقولي من زبالكو حق أنيا زانتا اتسدت أنيا منسي ودع 14 عامت كله خي ناب سدت أمريحه كلتشعن 10 تقلت الناب تقراي دماتيه أب تقراي كلت عامت دحر مصنح ودع 16 عامت كوينه تقراي ناب ليبيا قصي أمريحه كلتشعن 14 يزخون زلو مسلني بحر تساقيرة اليان أتوقم اتحماق عدلي كابزي زي جمر كلتشعن 14 اليان مساتوقو ناب هاجر سيزرلاند يمريحه أب سيزرلاند أما صلح خلخو خا مستتحت عدم من باري صبغ ناي تمرت عد رخبكو حنت هافتام جن كأولاد زي بالله بعدم زدفت سبيتي كم وداخة تعبين حتى قربت اللي أب كبابي زنبور إيرتراويان كترجم لي تطوعو أب شعو زعاب عدل مخاني يرد إني نبرن حدا إيرتراو حويجن زعاب عدل دحر مفلاتو زعدل انتلا تقبيل كايو أب هيوت كعب عاود كم تسأل كايبلني أنا دم حراي لتقبلكو تتحيزنا دمان هب حدا عبي فيلا جزاه كدنا كل زلين نبرت تجز اللي حق أنا من زراب دما ولا كخلي مال اللي أب كبابي حبشة سلزي رخوكو بتحدخا قام سلزي كل أزيد سماخ سمعني جمرة كم زيلنا تصبغ زخونه هيوت كنا برد حرمتنح حدا معلتي أب جينفت بهالعباي كتما زنبر حاوبي دول اللي بوزحي عللنا دحرز ناي تليفون علالي هيوتي عدلي كل نجري كعصن كتصلمتن زجمره اتزررب ناي تليفون كمزي زبل نيرو حوي نابتو نسو زلو ختما جينف متان كقربوني ابطقو خوون بمحساب ود حوي نابز متان كسودو خاص ستراي نافقه نابت حوي زنبرو ختما قيرني إلكا مقب مبلع بيانة تسبيت بلني أنا دما خمت زبلني نتا مسكن نسنتي دنجي صوا أدخت كونني أنا خاولد كونا كتعبين نزو وسدت النسبيتي مقب مبلع بخوا أزيات تشنقت نسلست معلت مقب تبهال زي ملكافي أتحساسي بوا اندا نبعت انت خونكا شكرتها لي كأكفلني بلتني كميلة كباخ خفل دلي خبلا خبدني بقى أبت ساعاتتي كم توتات فرسني حوي سلزنبركو بقى ناب حوي زلو ختمات راي وسود نبالكوا ازد حرم بالي نساقص علك ناب اي حدم زمسل بمقيار زرنزح نبعت أنا ون بوش طيايك ألكن حجي مقبت راي لخفنبر صقم يبولن بلتني بدحري بغلطف تلفون بمدوال ولا عسل استمعلت مقب أبيني أبيدي يموتن له بمبالنا بوليس دولت بوليس مزيوم مقب خمز بلع دحر مقبارم حوبي نابتزلو خوان خمس قبرو حوبي نصبحيت مزيومو كلاتنا تأكيبنا دما تزاراربنا حوبي كم زبالم زغال عزيون اشتيو بزي سدراخا أب سدت صنيحيو سلازي أب قولنا انتو غوين قروبكم محايشة خيلي بولم اتالوه سبيت دما أنا نزغو العاقع بيدي ليتالني سلازي أبصو من حانت معالت مساخا قزيخ علف خيليو بلتو حوبي اي تقبولون دحان قال زغو العانس معمو دحارنو السنبولم أنا خا أخمت زمخرني مسحاوي محشن بالقوام قنا ورك أو عدلي بقزا ايدي خسرو من باري يردئني نبرن دحر خندي زررب عمله قد حالي لي كالأيت ورك أو عدل رخوكو اتالوه سبيتخا اندانا بعد تفانوتني حاوبي كا كم زحاسبو نعيكي حازت رايدو نابعدو تملسه أنا دما نابتخال أي زرخوكو ورك أو عدل كداونتي حيزم رحكو اتزرخوكو خالاي ورك أو عدل بمنقست زموالنا يقولوا عمعبي خوينو كساباب تزبلس اتمرت ناي ممهرن نابقالو تاقرات بمخاد ناي مزنقع عدل زنوبورون ينيرو تمرت جميرة أزيو بولت زبهالي هوت كنبر دما جمركو قانقوا أبشد شور حصبو كزاربن كرارة أن جمركو حجوون حوبي أي قدفنن تليفون بمدوال كابتو زقومت قلو رابع عيد برخص أدفينا بلكا أفرار حيم بلني أنا دما مستزنبرن وعدي نقسنت كقبر دحر زي بالعينة قول عينيره كم تزبلن دما خقبر دلخو حدا معالتي فنسترا خفيته نحمش دقايق زخون تحت قز أي تلبلكو حدا سبزري النسانكو يداوي دخيمن كتكت بلا عدل قبر كبلن حدا قول عبقات أمري إني نتناي ألارم دول مستوقه حلافيتي مع خفيتا مسرعيتني نفسا قد النبلا أزيا لمنتني زدلخو وخمت قبر اللي ون كالاتوت اللي بدحر زي سبات مصيوم سيعيبو مادحنوني
أنا دما بقى حجي ناب حوي كوصلون يوم إلى تحقسكو نصبحيتو بزحات حلفت مصيوم نفسي كتف سلازا حسبكو تراي أبناي أمرو حكمنا نا4 ورحي صنع مكتتال كجبر اللي وصنو دحر خلت سومن كاب حكمنا هاريمه ناب جزاي تمولسكو أو ورقتي تصحف ريكورد حما أصل نبرخ عند تبالا شو خده بقى كل نجار تبالا شوني عدلي كثير يو ناب كان بوسيدو مني حويكا بلعله خونا اللي جمره ناب سدراي مدوال قريفيو بتي تحت عدمه سلازنوركو بت حدا خا سراحن خل جنزبن سلازي نبرني نخلت عمد سخون ناب سدراي تليفون زبها لا يدولكن بدحر زحشش كسحب جميله مستون لميده أول فتات كحباء جمركو حدا جزيه يدحر نويح عمتات ناب سدراي دولكو عدي مستقبلتني هيلو عدي كمي اللقي مسبلكو والكع زموتو وداتن سيز تزاربا مسيلوا بسنبادة أزيه نبعت وشت أي تربشة زربها لما أبيني زودي نحنا خابخا ندليه لن عنا خاطر أي زقد سنة زي حقوز كل كايت السكف بجاخا جن كأتسأل دول بلاتني جن تليفون كارد سلازودت علالنا تقارزه بدحرزي بقولت في مستجزيه أبصرجيا خوف بمبال بزي عرفتنا تمستخصتي جمركو أمونغو خا سقيله نبع نبركو شعونا من قد ببابور كخيد ببابور ترقيسه نفس قتلت كفتم وسنكو أبيدي ترمزنا مستحيزه نبانا فر من قد بابور امرحكو بابور ساعات كندي كم تمصن مفلات نابتو تمصالو ساعات سحبر مستقمتكو 6 دقائق طراي تريف وانا بره نعايجن 6 ساعات كوين تسمعني قنا دقائق تعزيرو حنت دقائق تريف وا مسرعخو دفرت كسمعني جمره دمص تبابور مسمعخو بقويا نابت فرق مسمر كيده ابت قدمي اخوف بالكو قال تسافرتي موبايل حفب بلون قدحن جمرو قال نا بوليس دولو قال خا نباي قصم يمصو تبابور ابت قاي بصحت فيتن فيت ترى انا مبرهتا خا دقحني ناي اوروب ابابورات معبولات سلازخونا يمسلني اتا اوتيستانا عاي مسرعي بقصبت روبلا حجون بوليس مصيوم بلوم قالات الرقاقيوم حكمنا وصدني ورقتي بنفس قتلت تمزقبه أنا أون حد نجر حسبكو نفسين خيط زكالة خل مرفق خيوق نفرحكو اتمرفق حدا جنيا سلزخونه كاب حكمنا هاريمه هاجر كغير وصنكو أب كل تشحن 10 شمونتن كاب سيزرلاند ناب هولاند مرحكو أب هولاند ما عقوام سحاتتكو نحدا عمد سخون مل سخون تتصبخو دحر حدا عمد بوست ناب جزاي مصاتني كفيتن بقوا كم تلومد حجون شجراي تقادفنن اتورقت عشيرة ناي سيزرلاند سلزلكا اين قبلكاني نازبل صحف حيزو نبره دحر حدا عمد مخاني دما حيزوم ناب هاجر سيزرلاند مولوسني كابتاستو مولوس كلها معالتي بوزح مرفق وقع سلزنبركو بفوبيا ناي مرفق ازيخ ساق جمركو زخونه صعدا بدحريتين تريه مرفق زوق انزل خوين سمعن نبره حجون سدراي بزي محجازي ناي كل غزي ጭንቀተይ ነይሩ ከምዝና በልኩ خሳብ 2021 ኣብ ሃገረ ስዊዘርላንድ ጸናሕኩ ሓደ መዓልቲ ድማ ኮፍ ኢለን ከለኹ እንታይ ገደሸኒ ንኣፍሪቃ ዘይምለስ ስድራይ ከዓ ስለ ዝቆበጹኒ ዘይሓገዝካና ይብሉንን ኢላ ሓሲበ ኣብ ወሳነ በጻሕኩ ናብ ኣፍሪቃ ተመሊሰ ስድራይ ናብ ኣፍሪቃ ከም ተመለስኩ ሰሚዖም ኣዝዮም ድማ ተሻቀሉ መታዓቢተይ እውን ተጸሊለ ዝመጻኹ ይመስልዎም ኣደይ ብናፍቆትን ሻቁለትን ኣዝያ ተሓሚሳ ጥዕና ስኢና ስለ ዝነበረት ተቃላጢፎም ናባይ ሰደድዋ ምሳደይ ድሕሪ 11 ዓመት ተረኸብና ንብዓት ኣደይ ክርኢ ከለኹ ነብሲ ኻጥፍእ ጥራይ ይመጺኒ ኣብ ማዕረፎ ነፈርቲ ኣደይ ክትሓቕፈኒ ክትብል ቀዲመ ኣብ ብርካ ተደፊአ ይቕረበለለ ይበልኩዋ ክልቴና ንብዓት እንዳፈሰሰ ተሓቋቂፍና ነዊሕ ጸናሕና ገዛ ምስከድና ኣደይ የዒንታ ካብ የዒንተይ ምፍላይ ኣብየን ቀዊላ ተጥምተኒ ኣነ ግን ገጻ ኽሪኤ ከኣልኩን ገለደታት ካብ ደገ ዝመጹ ደቀን ክሪኣ መጻ ኣደይ ግን ይድሂቡ ጥራይ ጅቡ ናብ ኣፍሪቃ ዝተመልሰ ወዳ ክትርኢ ምምጻእ ሕዘነኒ ኤርትራ ምስ ተመለሰትከ እንታይ ላ ኸተዕለለያ ኢለ ምስ ሓሰብኩ ንዓይ ብምውላዳ ኣዝያ ሕዘነትኒ ዝገርመኒ ግን ንብዓታ ኸይነቐጸ ነጸላ ቀሚጣ መግቢ ክትሰርሓለያ ተሲኣ ሓደ መዓልቲ እዩ ናይ ለይቲ ሰዓት 3 ይኸውን ክሽነይ ለድሕሪ ምትንስአይ ደቂሳላ ዝበልኩ ዋደይ ኣብ ሳሎን ኮፍ ኢላ ቀዊላ ክትጥምተኒ ምስ ጸንሐት ዝተሰምዐኒ ስምዒት ክሳብ ሎሚ ዝግረመሉ
مجلس يسألوا عدي انتي دا يدك سندخ إلى حتت كوا نسخة دحان زودي كدك سيه إلى تندك أسد ورحملو ببعينة الموجب الناس رحت صبق جزي حليفنا نحدو ورحت رئيس الاستفقادة نير ترفانية نهدي نجر أبزا أخلنا كابزن العلي بزعب أخزار بايك ألكون هوت كم زيلان دقت سألت أبكل تشحن عسران سلسن نايسرح عدل ترخيبي له ناب جوبا يمريحي عبدو بجوبا مسبت أحكو كل $10 كفل تبهالكم أنا حسيبي يزنبوركو خهدمي جنا كابتو تاخدم زي حسابي نيرو نشد شاور حملو أما خزن بتأميت بعصن تساقوخو أما ودأتنا أبوي دويله زلخو وحماق كنتات نقركو أبوي كن بأي حفر سلز نبري ولا حد حجزن خمزي كل تدلي خهدم تدلي خموت كم زي ملكوتو شكينو زنقرني سلزيه وركت مسبز حان سدرايت اليوم نزوركم زروا أبوي نذكركم بجوهن حمامن عرات حزكم اتسامسار دحر بايتاي مسنغوركم ودنقص علي أبو دكان سلزنبورو دكان كحلو لمو نسخة أخاب كلتشح ناب حدا شي حقق نسلي كم زخيل نقرني أنا خاب حقوس تقبلكو سرح جميرة بقرب دما اندات ما حيشكو متأخو حدا معلت تسامساري تليفون كابولان تدولو حتى النيانيرا اتسامسار خاب حرقان أوص أسب كلك إيخا سبيه بالليل الكاشد شور حقن زبي زي هاب كان نيلو زتاللكو سلازمو سلو نابزنايك قدم حمامين تمية الملسني أبجوبا نابزنبر زنبرة حدا ودومي بوتوم كفيلهم نجوبا خودو زدالو زنبوري حواتي جيرة زخفل اللي سينا بحمام عصيصا وخم زلخو سريحة نخمول سوليلة بزرزر زبس حنزلو قليس أنخ حقزني ملأخت صدر كله اتم زلا أخوهم سبات دما أبتناتو زونو كامباني بيرا بتداغاغامي مالالو سلزنورو حدا معالت رخبوو ودموخا أم مخزن زخفلو سيني ساقلو يلوم نقروو ودموي أزي سنبيرو نمنتاي كساب حجي زي نقركم من بمبال تقطع بدحر زنايت سامسار تليفون مسرقبه كي وعالخي حدره تليفون دويلو يغرتا أنا حجي زفلت زلخو كنتات عناخا خميا لخبلني مساي مسعلله نت سامسار خا زدلي حكمنا قبورلو اتن حساب صباح خور للكيبولو نصبحيتو أي صنحن كم زبوله خلت شح خفيلو صني أنا خا سبلني يبا إلى بمجرم ني حقوس نبعت نبعخو اتودمي برختي زبحال أبي هوتي اتقدمي قبل بي عبي خبري وي بوتا زلو وسبي بزخونه كم زي حلف يلن حليفو كم مخزن وصيه كم سبي بحقوسنا بجوبا خدكم نسدو ما تقبلو زلين نجز علي مصنح تغون ان حنت خفلها بنمو نحجن حدا ورح يعرف بدحري اسرح خجمري خبلني ذهبنني حدا ورح عرفتي مسوداخو ابيت صحفه تصويعو مكينا زخيلان تقوين حتتني كم زي كلام سنغوركو ودما كاب صباح جميره مكينا خمهار كم زلن حبرني بدحرز مكينا تمهير مسوداخو كابلو مسرح خجمر سرح خبزا مكينا غيركا كاب كامباني بيرا وسيدكا ناب دكوانات باراتن ريستورانتن مكففاليو انا دما دموس كجمرلكا يبلني سرح متجمركو كل ነገር ዘብቃ خوين تسمعني انت غونه هيوتي كم تتصبخو ወይ ከደን حجون حده إساء زبهال مسارحتي نتسفاي كفتاتو جمره እዚ إساء زبهال سب كابتو ما بهيوتي زيرسعو عنوة زورو دسبات حدي فتأرون انت غونه وريدو يقرب للو تزبلني جهنم مسمرص كله نيره كساب كندزي زقيو مالو سرح متجمركو زحات عماويل كتر جميره نيره سرحتنيا نايت كامباني ساعات 5 دحر قطر وديوم نناب ገዝኦም ክኸዱ خلو أنا جن وعلت ودومي سلا زخبدني قالوا علت تخفلك ويله بمحساب كساب ساعات 10 مشيتي زسرح نيره نسون بت حدا ገጽ ካብ أوروبا مملاسي مسمعه سلا زي تصبيو دنقي صليو بت حدون بسرحي تلويت بمرأيو مسلنا أزي تحويسو جنا إتيساء زبهال حدا حسد كمي غير كان السبات أو ديق كابين خاطر بحتراي يتفلت أزيتون كولنيان سوسوعن سبينيرو قدميون انتخونه كندي بيتسب كاب سرح اسكيغيو نعيون نتسرح صبق مليخ خسرح مرأيو يمسلني عينو خمبرله جميرو إساء كل غزي مسودو مي مالت قند حلافي يخير سلازنبره نغراتنا عبدالله ما ازنات كتقاويم عقم زنوري كابت كامباني أنا تراي حبشا نيره حدا غزي إساء حلافيي أنا زفلطو حدا سبالو نزا عدي كم كبدي إدو زفلطا زودو كوخاخا
ነዛ ዓዲ ሓድሽ ስለ ዝኾነ ካልኣዮ ከም ሓጋዝ ዝግበረሉ ቦሎ ሓላይ ተመሲሉ እቲ ቆልዓ ተፀዊዕ መፀ ግና ኢሳቅ ነዛ ሓድሽ ቆልዓ እንታይ ከም ዝገበር ጽቡቕ ገይሩ መኺርዎ ይጸኒሑ ስራሕ ተጀሚሩ ቴሌፎን ካብ ዓማዊል ክድወል እውን ጀመረ እዚ ሰብ ግን ከምቲ ኢሳቅ ዝበሎ ነቲ ቦታታት ናይ ጁባ ዝፈልጦ ይነበረን ብኣንጻሩ ኮይኑ ይጸኒሑ ካብዚ ድማ ምኽንያት ምምፃእ ናይዚ ሰብን ምሳይ ክሰርሕ ዝገበረሉ ምኽንያትን ክርድአኒ ዝጀመረ ኢሳቅ ሕጂ እውን ኣይቀሰነን መኪና ከትሕዞ ክሓተኒ ከም ዘለዎ ስለ ዝመኸሮ ንሱ እውን መኪና ከትሕዞ ብተደጋጋሚ ክሓተኒ ጀመረ ኣነ እውን ዝኾነ ዝሓሰብክዎ ተንኮል ስለ ዘይነበረ መሳርሕቲ ስለ ዝኾንና ከዓ ብቐንዕና መኪና ክህቦ ጀመርኩ ለከ ናይቲ ቆልዓ መኪና መሓዝ መልእኽቱ ኣነ ዝኾነ ተኾይነ ወይ ስራሕ ተሓሚቐ እቲ ቆልዓ መታን ክሕዞይ ነይሩ ብድሕሪ እዚ ኩሉ ነቂሐሉ ንሱ ተንኮል ክምህዝ ኣነ ንተንኮሉ ከፍርስ ምስ ኢሳቅ ተራባረብ ኮይኑ ሓደ መዓልቲ እዩ ኣብ ግዜ ዕረፍቲ ሓላፊየ ማለት ወዶም ወይ ናብቲ ካምፓኒ ኸደ ንእሽቶ ትስራሕ ስራሕ ስለ ዝነበረት ንኢሳቅ ደው ኢሉ ኣነ መኪና ሒዘ ንኸመፅእ ሓበሮ ኢሳቅ ድማ ናብ ምድቃሰይ መፅኡ ቦስ መኪና ሒዝካ ምፃብለካ ኣሎ በለኒ ኣነ ከዓ ክዳውንተይ ቀይረ መፍትሒ ሒዘ ናብታ መኪና ምስ ወፃኹ ዘይተፀበኽዎ ኢሳቅ ምስቲ ቆልዓ ኣብ ደገ ፀንሐኒ ኣነ ግና ወላ ሓደ ነገር ኣይተረድአንን ምንም ክሓስብ ኣይከኣልኩን ነይረ ናብ መኪና ከኣቱ ማዕፆ ምስ ከፈትኩ ኢሳቅ ናባይ ቅርብ ኢሉ ሓንሳብ ፅናሕ ቦስ ክልተ መኪና ደልዩ ስለ ዘሎ ንስኻ ነቲ ሓንቲ መኪና ሒዝካ ርክቦ እዛ መኪና ከዓ እዚ ቆልዓ ሒዝዋ ክኸይድ ይበለኒ ኣነ ግን ነቲ ሓንቲ መኪና ስለ ዘይፈትዋ ኖ እዚኣ እየ ሒዘ ክኸይድ በልክዎ ዝብለካ ዘለኹ ይትሰምዕ እንዲኻ ናይዚኣ መፍትሒ ምሃቦ ናይቲ ሓንቲ መኪና መፍትሒ ካብ ኦፊስ ከይድካ ምፃዮ ኢላ ኣዘዘኒ ኣነ ድማ መፍትሒ ናይ መኪና ይገዲፈሉ እንታይ ከም ዝሓሰበለይ ኣይተረድአንን ጥራይ ነቲ ሓንቲ መፍትሒ ከምፅእ ንላዕሊ ገዛ ምስ ድየብኩ እቲ ማዕፆ ናይቲ ቤት ፅሕፈት ተዓፅዩ ፀኒሕኒ እህዋ ገረመኒ ከመይ ከመዩ እዚ ጉዳይ እናበልኩ ነታሕቲ ተመሊሰ ተወረድኩ እቲ ቆልዓ ድሮ ነታ መኪና ሒዝዋ ናብ ወዶም ወይ ማለት ሓላፊየ ተበጊሱ ፀንሐኒ ክሳብ ሕጂ ተንኮል ምዃኑ ኣይተረድአንን በቕንዕና እውን ኦፊስ እኳ ተዓፅዩ ዘሎ በልክዎ ኢሳቅ ነቲ ማናጀር ደው ኢሉ ንዓ ኦፊስ ክፈተሉ በሎ እቲ ማናጀር መፅኡ እንታይ ከም ዝደልኹ ሓተተኒ ኣነ ድማ መፍትሒ ናይ መኪና በልክዎ ዋ እታ መኪና እኮ ተባላሽያ ዘላ ከመልካ መፍትሒ ትብለኒ በለኒ ኢሳቅ ግን ድሓን ሃቦ ድሓን እያ ዘላ በሎ እቲ ማናጀር ግን ኣይተቐበሎን ግን ድማ ኢሳቅ ስለ ዝኣዘዞ ሃበኒ እታ ዝተባላሸወት መኪና ሒዘ ገፈፍ ክብል ኢሳቅ ከዓ ብማኻልእ መኪና ሓሊፉ ቀዲምኒ ፀኒሑ ኣነ ድማ ብድሕሪኡ ናብቲ ወዶሞይ ዘለዎ ቦታ በፃሕኩ ማዕፆ ክኸፍተኒ ምልክት ምስ ገበር ኩሉ ወዶሞይ ገፁ ኣሲሩ ከፈተኒ እንታይ ክትገብር ሕጂ መፂኻ እዚ መሳርሕትኻ ቀዲምካ መፅዩ ኣነ ከዓ ሓንቲ መኪና የተድልየኒ ክሳብ ሕጂ ብኢኻ ፀኒሕካ በቃ ተመለስ ገዛኻ በለኒ ተንኮል ኢሳቅ ሰሪሑ ማለት እዩ ንወዶሞይ ከረድኦ ተፈተንኩ ዘረባይ እናኾላለፈ ምዝራብ ከለአኒ ተንኮል ኢሳቅ ስለ ዝሰርሐ ድማ ንሱ ኣብ ልዕለይ ዝነበሮ ረዳዳእ ቀይሮ እቲ መሳርሕተይ ድማ በቲ ሽዑ ዘጋጠመት ካባይ ዝሓሸ ኮይኑ ተረእየ እዚኣ እታ ቀዳመይቲ ተንኮል ኢሳቅ እያ ነይራ ካብዚ ቀፂሉ ኢሳቅ ዝገብሮ ተንኮል ሓላፊየይ ብዓይኒ ካልእ ክሪአኒ ጀመረ ኣነ ግን መሊሰ በርቲዐ ሰሪሐ ከእምኖ ላዕልን ታሕቲ ንብል ነበርኩ ኢሳቅ ምስ ወዶሞይ ስለ ዝውዕል መመሊሱ ብዛዕባይ ሕማቅ ካብ ምዝራበይ ይዕርፍን ኣነ እውን ነቲ ምሳይ ዝሰርሕ ዘሎ ቆልዓ ዝገብሮ ዘሎ ፅቡቅ ከም ዘይኮነ ኢሳቅ ይጥቀመሉ ከም ዘሎ ኣብ መወዳእታ ከዓ ክልቴና ከም ንስጎጓ ጠንጥቀቅዎ ሓደ መዓልቲ ኢሳቅ ነቲ ቆልዓ ፅባሕ ስራሕ ክትከይድ ከለኻ ንግሆ ከይትንሳእካዮ እቲ ሓንቲ መኪና ሒዝካያ ከይድ በሎ ምክንያቱ ፅባሕ ወዶሞይ ኣብ ስራሕ ስለ ዝህሉ ንዓይ ከም ደቃሲ ንምምሳል ዘመሃዘዩ ነይሩ እቲ ቆልዓ እውን ሰዓታት ስራሕ ቅድሚ ምእኻሉ ጌና ከሎ ቀሲሉ ተንሲኡ ገዲፍኒ ኸደ ኣነ እውን ሞባይለይ ኣላርም ስለ ዝመልኣ ኣብ ሰዓተይ ተንሲእ ስራሕ ከድኩ ግና እቲ ቆልዓ ቀዲምኒ ስራሕ ስለ ዝኣተወ ወዶሞይ ሕጂ እውን ብሕማቕ ዓይኒ ረኣየኒ ስራሕኹ እንተስራሕኹ ንዕኡ ወላ ሓንቲ ይነበረን ስራሕና ሓደ እዋን ሓድሽ ቢራ ካብ ኣሜሪካ ናብ ጁባ ከላልዩ እተዉ እቲ ቢራ ሓድሽ ስለ ዝኾነ ናይ ዘለና ፅዒርና ኣብ መስመር ክንእትዎ ተነገረና ስለዚ ትዕድል ንዓይ ወሳኒ እዩ ነይሩ እዚ ቢራ ኣብ መስመር እንተዳእትየዮ ኩሉ ኢሳቅ ብዛዕባይ ዝበሎ ዝነበረ ሓሶት ምዃኑ ክፍለጥ ስለ ዝኽእል ንኢሳቅ ድማ ንዓና ክከታተለናን ክሕግዘናን ስራሕ ሓላፍነት ዋሂብዎ ነይሩ እዚ ቢራ
ሓድሽ ስለ ዝነበረ ንኹሉ ባራት ድኳናትን ክንህብ ተሓበረና ስራሕይ ድማ ጀመርኩ ብዘለና ዓቕሚ በርቲዐ ስራሕኩ ኣብ ሓፂር ግዜ ከዓ ዳርካ ወይ በጣሕ ሙሉእ ቢራ ብምክፍፋል ነቲ መሳርሕተይ ብዕፅፊ በለጽክዎ ይሳቕ ተገረመ ኣዝዩ ከዓ ሓረቐ ነቲ ቆልዓ እውን ክመኽሮ ጀመረ ይሳቕ ነተን ኣለዋ ዝበሃላ ባራትን ሬስቶራንትን እናዘረ ቢራ እንተደልይኹም ናባይ ደውሉ ብምባል ቴሌፎን ክህቦም ጀመረ ቢራ ደልዮም ክድውሉ ከለዉ ድማ እቲ ትእዛዝ ነቲ መሳርሕተይ ይህቦ ነበረ ብኸምዚ እውን ዓማዊለይ ክጠፍኡ ጀመሩ ሕጂ እውን ብዘለኒ ፅዕር ነበርኩ ወዶሞይ ዝኹሉ ፃዕርን ሃለኽልኽን ከይርኢ ኣብ መገሻ ኣብ ካምፓላይ ነይሩ እቲ ቢራ ብዘይሓሰብናዮ ድሕሪ ምውድኡ ሓላፊ ደው ኢሉ እቲ ልቓሕ ክንእክቦ ከም ዘለና ሓበረና ልቓሕ ክእክብ ምጀመርኩ መዓልታዊ ዝኣከብናዮ ሕሳብ ንረክብ ነበርና ሓደ ግዜ ግን እቲ ሕሳብ መዓልታዊ ምርካብ ስለ ዘፅለአኒ ኩላ ኣኪበ ብሓንሳብ ምርካብ ሕሸኒ ኢለ ምሳይ ክእክቦ ጀመርኩ ይሳቕ ናብቲ ማናጀር ብምኻድ ከመይ ሕሳብ ይእክበሎ ዶ ኢሉ ብዛዕባ ይሓተቶ ማናጀር ከዓ ለንቅና ሕሳብ ትበሃል ኣይኣከበን ይመስለኒ ኣይሃበንን ዘሎ በሎ ይሳቕ ንዓይ ዝኸውን ተንኮል ካብ ምእላም ኣዕሪፉ ስለ ዘይፈልጥ ከዓ ነዛ ዕድል ተጠቂሙ ሓደ ተንኮል መሃዘ ወዶሞይ ኣብ መገሻ ኮይኑ ይድውል እሞ እቲ ገንዘብ ንእክቦ ከም ዘለና ሓተቶም ይሳቕ ነዚ ዕድል ብምጥቃም ኣነ እቲ ገንዘብ ይእክብ ከም ዘየለኹን ዝኣከብክዎ ገንዘብ እውን ይሕንሽሾኸ ይህልው ነገሮ ሽዑ ኣነ ምድቃሰይ ስለ ዝነበርኩ ማናጀር መፂኡ ቦስ ክረኽበካ ደልየሎ ብምባል ቴሌፎን ሃበኒ ምስ ወዶሞይ ምስ ተራኸብኩ ሃለው ከመይ ቀኒኻ ይሳቕ እንታይ ዝብለኒ ዘሎ እቲ ገንዘብ እንታኾንካ ዘይኣከብካ የበለኒ እቲ ገንዘብ ካብ በብቁርብ ዘረክቦ ኢለ ብሓንሳብ ኣኪበ ከረክብ ስለ ዝሓሰብኩ እየ እቲ ገንዘብ ወይ 70 ሚእታዊ ዝኸውን ኣኪበ ምሳይ ኣሎ በልክዎ ወዶሞይ ከዓ ይሳቕ ዝበሎ ኣቆጥዒዎ ስምዓኒ ወዶኮይ እዚ ትካል ልዕሊ ማንም ንዓኸ ይቐርበካ ስለዚ ከም ገዛኻ ርኢኻ ኣበርቲዕኻ ስራሕ ድሕሪ ምባሉ እንዳተቆጥዐ ንይሳቕ እስካሃቦት እታ ቴሌፎን በለኒ ይሳቕ ምስ ቀረበ ስማዕ እስኪ ይሳቕ ንምንታይ ትሕሱ እቲ ገንዘብ ምስኡ እንዲ ዘሎ ከመልካ በሊዕዎ ትብለኒ ብምባል ድሃሎ ይሳቕ ግን መልሲ ይነበሮን ሓፊሩ ድማ ደኒኑ ተረፈ ኣብ ከምዚ ኩነታት ዋል 8 ዓመት ዝገደፍክዋ ጽብቕቲ ሓፍተይ ክንዲ ሰብ ኣኺላ ኣዲስ ከም ዝመፀት ሰማዕኹ ዋል 20 ዓመት እያ ኮይና ከምቲ ዝበልኩኹም ናብ ስድራይ ይድውል ስለ ዘይነበርኩ ንፈለማ ግዜ ድማ ድሕሪ 12 ዓመት ብቴሌፎን ተራኸብና ኣዝዩ ደስ ኢልኒ ብዙሕ ዕለልና ንሳ እውን ብጥዕናይ ትሻቐል ስለ ዝነበረት ኩነታት ጥዕናይ ኣጥቢቓ ሓተተትኒ ኣነ ድማ ጽቡቕ ከም ዘለኹ ስራሕ ከም ዝጀመርኩ ነገርክዋ ብዛዕባ ገንዘብ ድማ ክትሽገር ከም ዘይብላ ወርሓዊ ከም ሰደላ ገበርኩ ምክንያቱ ስድራይ ዘይምሕጋዘይ ቀዳማይ ቃንዛ ስለ ዝነበረ ነዛ ዓድል ክጥቀመሉ ደለኹ ደሞዘይ ክሳብ ዝቕበል ከይተጸበኹ ድማ ካብ ናይ ስራሕ ገንዘብ እናሰደድኩ ክሕጉሳ ፈተንኩ ወርሓዊ $100 ናይ ጁባያ ትሪፈ ኩሉ ዝተረፈ ሰደላ ሓፍተይ እውን ብኣይ ክትኮርዕን ብዛዕባይ ክትዛረብን ጀመረት ዓመት ሙሉእ ከዓ ስእለያ ፕሮፋይላ ለጠፈቶ ከምዚ ኢሎም ነገራት እናቐጸሉ ከለዉ እቲ ተሪፉ ዝነበረ 10% ሕሳብ ኣረክብ ምስ ተባሃልኩ ሃንደበት መፍትሒ ይሳቕ ከዓ ኮንኩ እንታይ ኢለ ከም ዝምልስ እውን ጠፍኣኒ ምክንያቱ ገለገለ ሰባራት ጌና ሕሳብ ከይተቐበልክዎም እቲ ባር ሸይጦም ፀንሑ ሓደ ግዜ እውን ንሓፍተይ ሰደላ ስለ ዝነበርኩ እቲ ሕሳብ ጎዲሉ ስለ ዝነበረ እንታይ ከም ዝብሎም ጠፍኣኒ ኣብ መወዳእቱ እቲ ዝተረፈ ሕሳብ ኣረኪበ ንወዶሞይ ካብ ደሞዘይ ቁረጽ በልክዎ ሽዑ ናይ ይሳቕ ዘረባ ዘኪሩ ኣነ ከም ዘይረብሕን ከም ዘይቅየርን እንዳነገረ ኣዋረደኒ ሓፍተይ እዚ ኩሉ እናገበርኩ ገንዘብ ከም ዝሰደላ ኣይትፈልጥን እያ መወዳእቱ ግን ሓፍተይ ናይ ደገ ሰብኣይ ረኺባ ንመርዓ ናብ ዩጋንዳ መፀት ይሳቕ ሃንደበት ግምጥሊሉ ክሓልየለይ ጀመረ እንታይ ኮይኑ ዶ ኢልኩም ሕጂ ክነግረኩም እየ እቲ ንሓፍተይ ዝምርዓዋ ዘሎ ኣብ ሆላንድ ዝነብር ሓው ይሳቕ ኮይኑ ፀኒሑ ናብ ይሳቕ ክመልሰኩም እሞ ሓፍተይ ብኸመይ ምስ ሓው ይሳቕ ተመርዒያ ክርዳኣኩም እዩ በኹራ ሓፍተይ ቅድመይ ካናዳ ምኻዳ ኣብ ሱዳን እያ ነይራ ይሳቕ እውን ሽዑ ሱዳን እዩ ነይሩ ምስ ሓፍተይ እውን ሌላ ነይርዎም እዩ ሽዑ ዓባይ ሓፍተይ ሓንቲ ጽብቕቲ መሓዛ ነይራታ ይሳቕ ድማ ናመሓዛ ሓፍተይ ስለ ዝፈተዋ ንሓዳር ከም ዝምነያ ንሓፍተይ ዕሊልዋ ሓፍተይ እውን ንኽልቲኦም ብምቅርራብ ኣብ ሓዳር ከም ዝበፅሑ ገበረቶም ይሳቕ ንሓፍተይ የኽብራን ይፈትዋን እዩ በዓልቲ ውዕለቱ ስለ ዝኾነት ሓደ መዓልቲ ይሳቕ ምስ ሰበይቱ ብዛዕባ ተብ ሆላንድ ዘለዎ ሓዊ ይዕልሉ እሞ ሰበይቲ ይሳቕ ንእሽተይ ሓፍተይ ምምፃኣ ትፈልጥ ስለ ዝነበረት ንይሳቕ ንእሽተ ሓፍቱ ንምሓዛይ ኣዲስ መፅያ ስለ ዘላ ምስ ሓውካ ዘይነላልያ ብምባል
ሓሳብ ኣቕረበትሉ እቲ ሓሳብ ተቐቢሎሞ ድማ ክልቲኦም ተላለዩ መርዓቲ ቆፂሩ ሓፍተይ እውን ዩጋንዳ መፀት ስድራ እውን ካብ ኤርትራ ናብ ዩጋንዳ መፁ ኣነ እውን ኣብ ጭንቀት ጣሓልኩ ምስ ዓማዊል ተባኢስካ ተባሂለ ስራሕ ደው ኣቢለየ ነይረ እቲ መርዓ ክልተ ሰሙን ምስ ተረፎ ካብ ሕሱም ጭንቀት ማዕፁ ምድቃሰይ ብምዕፃው ንሓሙሽተ መዓልቲ ኣብቲ ክፍለይ ተዓፀኹ ምኽንያቱ ዓመት ሙሉእ ዝስራሕዎ ገንዘብ በቲ ዕዳን በቲ ናብ ሓፍተይ ዝሰዶ ዝነበርኩ ተቋራሪፁ ኣብ ኢደይ $300 ሒዘ ስለ ዝተረፍኩ ስድራ ስራሕ ከም ዝሰርሕ ስለ ዝፈልጡ ካባይ ብዙሕ ነገር ክፅበዩ እዮም ካብ ዝብልየ ብሕሱም ጭንቀት ኣብ ገዛይ ተዓፅየ ኩላትና ብሓደ ገዛ ንቕመጥ ስለ ዝነበርና ማናጀር ንወዶሞይ ደው ኢሉ ንዓይ ካብ ዘይርየኒ ድሮ 5 መዓልቲ ከም ዝኾነ ሓበሮ ወዶሞይ ተሻቒሉ ብቁልጥፍ ካብ ዘለዎ ምስ መፀ ነቲ ማናጀር ከዓ ናብ መደቀሲየ ከይዱ ከረጋግፅ ሓበሮ ናብ ክፍለይ መፅዮን ኳሕኩሐ ኣነ ድማ ከም ዘይሰማዕኹ ዝቆጥኩ ሽዑ ወዶሞይ ግን ሕማቕ ሓሲቡ ነፍሰ ቅትለት ገይረ ከይከውን ስለ ዝነበረ ማዕፆ ሰይሩ ከፈቶ ኣነ ድማ ብጥምየት ተሰኒፈ ነፍሰይ ተዳኺሙ ኣብ ዓራት ተደኒሰ ፀናሕክዎም ወዶሞይ ኣዝዩ ብስምባደ ክዳውንተይ ቀይሩ ምስኡ ናብ ሓደ ቦታ ክኸይድ ምዃነ ሓበረኒ ኣነ ድማ ከም ዝበለኒ ክዳነይ ቀየርኩ ተተሓሒዝና ናብ ሓደ ሬስቶራንት ምስከድና ምግቢ በሊዕና መስተና ሰተና ዕላል ከፈትና እንታይ ከም ዝኾንኩ ሽግረይ ክነግሮ ኣትሪር ሓተተኒ ኣነ ግና ወላ ንስድራይ ናይ ውሽጠይ ስለ ዘይነግሮም ብባህረይ እውን ከምኡ ስለ ዝኾንኩ ወላ ሓደ ይኮንኩም በልክዎ ሓንቲ ነገር ጥራይ የለዮ ተስፋይ መጻኢ ህይወተይ ኣብ ኢዱ ከም ዝኾነ ካብ ስራሕ እንተሰጉጉ ንሰብ ከም ዘይከውን እናነባዕኹ ነገርክዎ ወዶ ብሞይ ከጸናንዕኒ ጀመረ ሓደ ሰብ ነይሩ ካብ ኣውሮጳ ናይ ሓሸሽ ኮይኑ ናብ ጆባ ድሕሪ መምፁ እዚ ዳ ናይ ሓሸሽ እንዲናበሉ ይላገጽሉ ምንባሮም እቲ ቆልዓ ግን ኣብዚ ሰዓት ማናጀር ናይ ሓደ ዓብይ ትካል ኮይኑ ኣዝዩ ከም ዝተለወጠ ምሳዘን ተወለይ ኣነ እውን ከምቲ ሰብ ክኸውን መዓደኒ መርዓ ሓፍተይ 5 መዓልቲ ተረፎ ሕጂ እውን ተጨነቁ ስድራ ካምፓላ ኣትዮም ሎሚ ጽባሕ ይመጽእ ይኸውን ኢሎም ብሃንቀውታ ይጽበይን ነበሩ ኣነ ግን ሕጂ እውን ኣይተበገስኩን ናብ ምድቃሰይ ተመሊሰ ደቀስኩ መርዓ 3 መዓልቲ ተረፎ ሕጂ እውን ወዶሞይ ኣብ ገዛ ምስ ፀናሕክዎ ተገሪሙ እንታይ ትገብር ኣለኻ ክሳብ ሎሚ መርዓ ሓፍትኻ ይትኸይድ እንዲኻ ኢሉ ናይ መንገዲ $100 ንሳበኒ በተን ናይ ስራሕ ናብ ካምፓላ ዝመላለሳ መኪና ክብገስ ሓቢርኒ ኸደ ንሱ እውን ብኣየር ተበገሰ ውሽጠይ ብዛዕባ ስድራይ እንዳሓሰበ እናተረበሽኩ ናይ 2 መዓልቲ ጉዕዞ ወድየ ድሮ መርዓ ካምፓላ ኣትኹ ኣደይ ክሳብ ዝበፅሕ ተጨኒቓ ነይራ ንሓፍተይ ደው ኢለ ይመጽእ ከም ዘለኹ መኪና መንገዲ ከም ዝተባላሸወትና ነገርክዋ ዕለት 2 ወርሒ 8 2024 ምስ ኣቦይ ድሕሪ 17 ዓመት ምስ ሓፍተይ ድማ ድሕሪ 14 ዓመት ተረኸብናላ ፍልይቲ ዕለት እያ ነይራ ሓፍተይን ስድራይን ገንዘብ ሒዘ ዝመጽዩ መሲልዎም ነይሩ ግና ኣብ ጁባይ $100 ጥራያ ነይራትኒ ኩሉ ነገር ተወዲዩ ባድላ ክካረ ምስ ሓፍተይ ከድና ኣቐዲሙ ተኸፊሉ ስለ ዝነበረ ቁርብ ተረጋጋእኹ እቲ ባድላ ብዘይ ጫማ ስለ ዝካረ ግን ናይ ጫማ ዝኸውን ገንዘብ ስለ ዘይነበረኒ ናብ ወዶሞይ ከይደ ጫማ ክገዝእ ከም ዝደለኹ ነገርክዎ እንዳተገረመ ከዓ ገንዘብ ሃበኒ ንጽባሒቱ ናብ ተዳራሽ መርዓ ምራሕና እቲ መርዓ ኣዝዩ ምዕሩግን ገፊሕን ነይሩ እቲ ዘሕዝነኒ ድማ እቶም እንዳወዲ ክሳብ ሕጂ ሓው መርዓትና ኢሎም ተላልዮም ይፈልጡን ምኽንያቱ ካብ ኣውሮጳ ስለ ዝተመለስኩ ኣነ ንዕኦም ዘይረብሕ ሰብ እየ ግና ክብሪ ናይ ሓፍተይ ክሕልው ዝግብኦም ነይሩ ኣብቲ መርዓ መጽኦም ኣይተላለዩንን ኣነ ባዕለይ ንኹሎም እቶም ኣሕዋት ከይደ ሰላም ኢለ ተላለኽዎም መርዓ ብጽቡቕ እናሓለፈ ከሎ ኣብቲ ናይ ስድራ ሳዕሳዒት ኣብ ጎኒ ሓፍተይ ብምዃን ሓጎሰይ እናገለጽኩ እታ ዝፈርሓ መጽያትኒ ባባ ናብ ጎነይ ብምምጻእ ንሓፍትኻ ባሸልማ በለኒ ሽዑ ኩሉ ሙደይ ተቐያይሩ ከም ገለ ተሰምዐኒ ሕራይ ኢለ የስቕበልኩ ባባ ተረዲኡ ወይ መስለኒ 50 ሽሊንግ ሂቡ ሸልማ በለኒ ኣነ ድማ ሸለምክዋ ገጸይ ፍሸኽ ይብል ውሽጠይ ግን ጓህቲ ሓሚሰ ነይረ ብኸምዚ ድማ መርዓ ተወዲኡ ገዛ ተመለስና ንጽባሒቱ ቡን ፈሊሑ ናይ ኩሉ ቤተሰብ ክዕለል ከሎ ገዲፈዮም ደገ ውዒለ ምሸት ገዛ ዝምለስ ነይረ ምኽንያቱ ዝኾነ ሕቶ ከይሓትኑ ወይ ኣስቤዛ ግበረልና ከይብሉን እየ ዝሰግእ ነይረ ኣደይ ግን ወርሒ ሙሉእ መግቢ ብሓይሊ እንዳብልዐት እንዳተኸናኸነት ጽቡቕ ግዜ ምሳይ ኣሕለፈት ድሮቶ ምሸት ናብ ኤርትራ ምምላሶም ኣነ ኣደይ ኣቦይ ናብ መደቀሲ ክንዘራረብ ኣተና እዛ ምሸት እዚኣ ኣብ ህይወተይ ካብተን ብጣዓሳን ብነብሰ ምትሓትን ዝነበዓ ኩላያ ኣደይ ጌና ዘረባ ከይጀመርና ኣብ እግረይ ድፍእ ኢላና ነብዐት
زودي متانك كقسن كل شجر كعلني سلزن زعبيا خاطبها تيلكا بلتني أنا خابتو فتري نايوشت إكزارب كجمر كلخو نبعاتي قدمني ملحسي وني لقوم زرباي زابيني كمي لخ زارب انت تزارب كخ من كأمنني مال سيد ما ولا حد يكون كن نبرة عدي بخيا كبر كي تنسات زودي أنا سلزعبو خا صبو غيري فلتكاي نبعاتك مل اختلو بلتني كزارب دما جمركو عدي متان كتقسن اتمصحف قدسام صلي بالكوا نسا دما مصحف قدسام صاتلي إيديا مصحف قدس أقميت دما أبلع لي زلوكم طرطاري يفلط إيه إلى ولف حشيش مستخم زي باللي أبقدم مصحف مسمحالكو حنت ولف جنالتن نساخ الشجارة يا بالكوا أبوي أزينا تحقوسه زودي حج قسينة شجارات أجمع يقولون حدرا خجن مستخيت لمد ستيخات بأس ستيخات قتل ستيخات زمو ستيخا زي حمام كاتسكم سلازخونه حدرا بلني نوبوي أزيه ولا كزقيه مولن تخونكو كم زقيه مولجن أي فلتنيو أنا وناي نجاركوون ولاد كاق يمكان ولاد خبير سلازخونه كتولد كل خان خالي كان حق زكاة رايزي كونه كتعبيه زلكا وليد كواجا خفيلكا ولا عسرت جزين تورقه العلكا أبز بتصح مستوب صحيحة دحرت أما ولاد كتركب أبوي كن حنت جزيت رايو واجا خفيل اللي اتهناي لبيا واجا ترايمبر أما خزن جوا جنزب سينا تساقو خلخو جنزب كفللي بحمامي ساقلخو مسبلكو اندان تصرصره ولا هدم أنا ولا حدا يقبركاني إيه لنا نيرو بحق شعوخ هاد من كبل بشفاتو تتحيز انت زقتلني رجن أشحات كفيلو تسكر مقبر اللي سدراي بزعباي كم تزودليو ولا حنطق الكي سمعنا بإرترا تمولسو علات 3 ورح شمون تقلتش عن 24 زعلت زي أنا حفتي زخبرت علاتيا نعايقن حفتي كابر قبيت نابت من تغييره مرز زنزحت اللي بادونت كم سمعن زقبرت علاتيا اتعين قربيت حفتي ون حصونة وديها سبعي فانوتو مساعد ما جزات خارينا نابرا جمرنا أبا أدي سابا نهالوت بزح قمزي قبر كلاقن أنا مساء مهلاوي حقوستي نبرتن سلازون نابجوبا خملس تدفاف إن نبرت مغنياتو حجي نعا أزخون جنزبي بالليل دحاركا بين عالم كتستمع غرسلة زدليت أنا أبقى أخو علكلهو دسي بلان جز أون تتصوك بزحين عللن مقبخ تقرب اللي كلا نتابياتي دمت بزلوه دفئ بلا زي قباب تقرب اللي نبرت أنا جن سقيلي زعزب نيره اتعامت ملو أبروفايلي ناي فيسبوكا سقيلاتو زنبرت سقليون كأيراتو سيم زبهال ود حتني مسكال أي أبشرون بي زبهال اندا جبريل زنبر بشمون تعامت زعابيو جنكا كاباي بشمون تعامت زلبم أزيو حلنا وحاو نبرني حفتي قرفو خستبلايله نابو محداري كركو حق حيش نعايو الناس إن تسمعني نابسيم كم زخدكو خي حبركو ويا خيده زقرا من دما زخول 3 سومون ملو ناب ገዛ ከይተመለስኩ እንዳፈለጠት ከይደወለት ስቕመ ባላዩ ከምዛ ዓይነት ጽልኢ ርእሰየ ዘይፈልጥ ብጣዕሚ ተገሪመ ሓፍተይ ዝኹሉ ጭካነ ዘምፀትሉ ዝኣልያ ሰብኣይ ስለ ዝረኸበት እዩ ድሕሪ ሓደ ወርሒ ናብ ወዲ ሓትነይ ደው ኢላ ምስኡ ከም ዘለኹ ሓትተቶ እወ ምስ በላ ድማ ገዛ ንኽመጽእ እውን ነገረቶ ፈትያ ድሃይ ዝገበረት ከይመስለኩም ከምኡ ኣይኮነን ስድራይ ደው ኢሎም ኣረኽቡና ክብልዋ ከለዉ ሕጂ ወፂእና በለት ምኽኒት መሃብ ስለ ዘብዝሕት እዩ أنا ون سلسترد إن جزا خدكو شعدما وري حياة أبشنت بيت بمئتاو نسدراي دويلا حج جزا اللي بمبالغ رخبتني مسدراي كعلل كلخو نسمون كرخو بن 5 فتنو أنا جن وسي الناس أنا حكوم كم استشجروا نجرني صغيلة أبجزاي كم زي وعل نجركوهم حفتي جنزب بتعميزة تقللا جنزب تحلي كاترايا تخبركا زي تسجبرت الناس زغال لي بحج زلو سقاي يخف أبقد ما أملاخ يزبلكم أبزني 15 عامت ملو ناي سدت قعزي كم حفتي جيرو لبي زود أني يلن حفتي انت تموت نيرا مسحاكم بر فصم نبعات بهالاي متسنن حفتي بتعمي جنزب تسأللا كاب جبا خلت تغيار كدان يتماليه بزن كدان حدا عامت ملو يتنقصايسه نساقن سقمينا رأيت مسمح عزوتاوس يا أبو زحيات تطفئ نيرا أنا جن حجون يعزب يزلخو كم محازوتا أنا حوا مخاني زفلتاني اتنام مرعى محازوت زنبرات راي نيرن اتن كالوت كن مسجزيين فليتن مخنياتو محازوتا جزا كمسأت خوينن أنا أبزي اللخولين تسوع النيرة
ምኽንያቱ ኣነ ኣብ ገዛ ተሃልየ መን ምዃነይ ክሓታ ስለ ዝኾና ንሳ ድማ ካብ ኣውሮጳ ዝተመልሰ ሓወይ ክትብል ተሓፍር ስለ ዝነበረት እያ ኣነ ከለኹ ዘይትፅውዕን። ርኢኹም ውድቀት ማዕረ ክንደይ ከም ዝሕፍር ኣብ ሕብረተሰብና ማዕረ ክንደይ ብስድራኻ ከይተረፈ ከም ትፅላዕ። ግና እኮ ወይ ሓፍተይ ገንዘብ ስለ ትፈቱ እምበር ናይ ቡን ናይ ቦዳ ናይ ታክሲ 5 ቅርሺ ተትህበኒ ነይራ። ኣብ ደገ ውዒለ ምሸት መጻኹ ንሳ ከዓ ነፃ ኮይና መውዓለት ነይራ። ስለዚ ማለት 5 ቅርሺ ስለ ዘይብለይ 2 ወርሒ ሙሉእ ካብ ገዛይ ዝወፃኹ ካብ ገዛይ ወፅየ ዝውዕል ዝነበርኩ ኣምላኽ ምስክረይ 1 ዓመት ሙሉእ ብሓንሳብ ተቐሚጥና ከነብግዕ ምስ ሓፍተይ ዘዕለልናለን ግዜ 3 ጥራየን ነይረን። ምስ ሓፍተይ ዝተቐመጥ ኩለን ከዓ ካብ 5 ወርሒ ዘይሓልፍ እየን 7 ወርሒ ሙሉእ ምስ የመወዳሓትነ የደቂሰ። ሰብኣይ ሓፍተይ ኣዝዩ ለባሚ ድሕሪ መርዓን ሓፍተይ ክርያ ናብ ካምፓላ መፀ። ናይ በይኖም ግዜ ክሕልፉ ስለ ዘለዎም ከዓ ጌስት ሃውስ ተኻርዩ እዩ። ሓፍተይ ድማ ሰብኣይ መፅኡ ስለ ዘሎ ገዛ ዓፅዮ ናብቲ ዝተኻረናዮ ጌስት ሃውስ ክኸይድ ስለ ዝኾንኩ ምስ የመወዳሓትነ ይቀኒ በለትኒ። ኣነ እውን ውሽጠይ ብጓህና ተቓፀልኩ። ንምንታይ ገዛ ዓፅዮ ክትከድ ደሊኺ ምሽ ኣነ ኣለኹ በልክዋ። ንሳ ድማ ሓላይት መሲላ ኣነ ተኸይደ ደኣ መን ክሰርሐልካ መነስ ቤዛ ክገብረልካ እንታይ ክትበልዕ ኢኻ በለትኒ። ግና ተንኮላ ፍሉጥ ነይሩ። ኣነ ኣብቲ ገዛ ከም ዘለኹ ሰብኣያ እንተፈሊጡ ኣስቤዛ ግበርሉ ኣስቤዛ ወዲኡ ከይከውን ከይብላ ንዓይ እውን ዝኾነ ሓለፋ ከይገብረለይ ሓሲበ እያ ገዛ ክትዓፅዎ ንዓይ ናብ ስዮም ክትሰደኒ ዝሓሰበት። ኣነ እውን ስቕ ብምባል መልሲ ካብ ምሃብ ተቆጠብኩ። ስቕታይ ስለ ዝተረዳኣ ኣብ ገዛ ገዲፋት ንኸደት ከም ዝህላኽ ገይራቶ። ግን ኣብቲ ፍሪጅ ዝነበረ ኣስቤዛ ኩሉ ተማላእቶ። ናብ ወዳሓትነይ ብምኻድ ተደሪረ ናብ ገዛ ክምለስ ከለኹ ፋፋን ሽኮርን ተመላእኹ። ንጽባሒቱ እታ ሰይጣን ሓፍተይ 10 ኢንዶሚኒ ሒዛትለይ ናብ ገዛ መፀት። ጠጢቐ ክበልዖ ሕጂ እውን ግን ስቕ በልኩ። ከይትግረሙ ከዓ ሰብኣያ ኣስቤዛ ከም ትገብረለይ ዝፈልጥ ነይሩ። ሓደ መዓልቲ ናይ ምዝንጋዕ መደብ ስለ ዝነበረ ሰብኣያ ደው ኢሉ ክመፅእ ሓበረኒ። ኣነ ድማ ክዳውንተይ ረሲሑ ስለ ዝነበረ ተሰኪፈ ድሓን ንስኹም ተዘናግዑ ካልእ መዓልቲ በልክዎ። ንሱ እውን ፀገም የለን ዘይክንሕምብስ ጥራይና በለኒ። ኣነ ድማ ሕራ ኢለ እታ ረሳሕ ዝነበረት ስረ ገይረ ሸበጥ ገይረ ኸድክዎ። ምስ ረኣየኒ ብጣዕሚ ተገረመ። 2 ስረ ጥራይ ከም ዘለዋኒ 2 ከም ዝረስሓ ነገርክዎ። ድሕሪ ምዝንጋዕ ድማ ሒዝኒ ናብ እንዳ ክዳውንቲ ብምኻድ 2 ቅያር ስረ ገዝኣለይ። ኣብቲ ሰዓት እቲ ንዓይ ዓብይ ነገር እዩ ነይሩ። ብኸምዚ ናይ ዕረፍቲ ገዚኡ ተወዲኡ ናብ ሆላንድ ምስ ተመልሰ እዛ ስስዕትን መርዛምን ሓፍተይ ናብ ገዛ ተመልሰት። ክሪኣ ከለኹ ጥራየ ኣዝየ ዝጉህ ነይረ። ከምዚ እናበልና ድማ ድሮ ዓመትና ጌርና ፕሮሰስ ሰሊጥዋ ክትዳሎ ጀመረት። ንሳ ኣብ መኻዳ ዝገደፈትለይ በሰላ ካብቲ ኢሳቕ ዝገበረኒ ንላዕሊ እዩ። በዚ ምኽንያት እየ ከዓ ዘይድምሰስ ቂም ዝሓዝኩላ። ፕሮሰስ ሰሊጥዋ ቅድሚ መኻዳ ቅንጣሚን ክትገዝእ ላዕለን ታሕትን ክትብል ጀመረት። ከምቲ ዝበልኩኹም ብገንዘብ ዝመፃ ስለ ዘይትፈቱ ሓልየት ብዝመስል ኣነ ሓሙስ ስለ ዝኸይድ እዚ ንብረት ሸጥካ በቲ ገንዘብ ወላ ምስ ገሊኦም ኣዕሩኽትኻ ገዛ ተኻረ ክትብለኒ ጀመረት። ግና ኣነ ተንኮላ ስለ ዝፈልጥ እኩየ ፀገም የብሉን በልክዋ። መዓልቲ ብዝደፍኡ ቁጥሪ ቀልጢፍካ ኣባ ሽጦ ዝንብረት ኣነ ቲ 500 ሽሊንግ ትሕጃ ናይ ገዛ ትሒዘዮ ስለ ዘለኹ ክጥቀመሉ ደልየ ኣለኹ ኢላ ትህውኸን ነበረት። በቲ ሓላይት ንኽትመስል ዝንብረት ሸጥካ ንዓኻ ትብል፣ በቲ ድማ ትሕጃ ናይ ገዛ ክጥቀመሉ ደልየ ትብል። ኣስዕበ ቢላ ከዓ ገዛ ኸራይ ቅድሚ 1 ሰሙን ከፊላ ስለ ዝነበረት እተን ናይ 3 ሰሙን ዝተረፈ ሓሳብ እውን ክትወስደን ስለ ዝደለየት ኣብ ውሽጢ 3 መዓልቲ እቲ ንብረት ቀልጢፈ ክሸጦ ከም ዘለኒ ሓበረትኒ። ሕጂ እውን ብዙሕ ኣይምልሰላኒ እኩየ ጥራየ ዝብላ ነይረ። እቲ ንብረት 1500 ዝነበረ ዋግኡ ብ300 ሸጥክዎ። ሓደ ንብረት እውን ክትፍተወሉ ስለ ዝደለየት ንጎረባ ብትሃበትን። ንኤርትራ ደው ኢላ ከዓ ንስድራ ክረጋግኡ ከም ዘለዎም ኩሉ ንብረታ ሸይጣ ንዓይ ገዛ ክካረ ከም ዝገበረት ሓበረቶም። ብድሕሪዚ ስለ ዝቐበፅክዎ ሓፍተይ ምባለ ቋሪፀ ጓላ ነደይ ኢለ ክስይማ ጀመርኩ። ንጓላ ነደይ ብ6 ዓመት እየ ዝዓብያ። እዚ ኩሉ እናገበረትኒ ዘይዛረባ ዝነበርኩ ድማ ሕጂ ሓዳር ስለ ዝገበረት ከኽብራ ስለ ዘለኒ እምበር ምህራም እሞ ይትረፍ ወላ ምውራድ ጠፊእኒ ይነበረን። ስድራ በቲ ንዓይ ገይረሉ ኢላ ዝነገረቶም ኣሚኖም ደስ ከም ዝበሎም ሓበርዋ መረቕዋ እውን። ሓደ መዓልቲ መሓዛኣ ዝነበረት ካብ ኤርትራ ትመጽእ እሞ እታ መሓዛኣ ብዛዕባ ኣብ ኣውሮጳ ዘሎ ሓዋ
كساب حج خمزي حجزا تعلل أمو قوالا نديكا أشمر بزمسل قدفنا بجاخي وروب آخركا قم نجر تقبر كاينبر حوكا سلزخونة رأي أخولا يكون بلتا زرب أزي حدا خبوزحات قبل بي بزيد مسس تصحفي مجشا ناب هولاند سلسته معالت ترفو نما حازوتا بمدوال ناي مفانو قبجاحت قبرلن سلزدليت نصبحيتو نخمص حبرتن ات نبرت جزات شيطو سلزنبره ربع عبتي كما فانو زهابت النبرت فيستا قبرتلن انا جنا يتعدمكن ربع ناب عركي بمخادا وحدركو مخنياتو ات مجشا حمص سلزنبره كفانوا سلزيدلخو حمص أخيلا ايربورت كتمرح ورب ساعات مسترفة تلفون دولت لي أنا دما كفان واصل زي دلخو تلفون ملعال أبخوا إذا مقباري دما نايت عامة ملو زي ساقيت النقيم حزال لخمزو لخو خحبرا كسوت أب محسابيه محازوتا دما ايربورت مسا أب مخادف فانوها بدحرزوون هولاند مسا أتوت بفيسبوك هاي بلتني أنا دما حنساب النحوارم بلوك بركوا تمسقني لدما كاب قص يرحقوا دحر قوالا ندي مخادا اتناي شياط ገንዘብ ሒዘ ሕጅውን ናብ ሴም ወድሓትነይ ከይድኩ ሴም ወድሓትነይ ሕጅውን ኣይረብረበን ብጽቡቕ ተቐቢለኒ እቶም ደቂ ገዝኡ ንወድሓትነይ ከይጸልኡን ብምባል መግቢ ባዕለይ ይሰርሓሎም ኣቑሑ እውን ይሓጽበሎም በተን ኣብ ጁባይ ዝነበራ ገንዘብ እውን ኣስቤዛ እናገበርኩ ንሓደ ወርሒ ምስኦም ተቐመጥኩ ዕድል ኣይገበርኩን ወድሓትነይ ንፉዕ ስለ ዝነበረ ኣቦኡ ናብ ኣንጎላ ሕለፍ በሎ ኣነ ወፂየ ከለኹ ሃንደበት መፂኦም كبجس كم زلوا سلز حبروا كفانوا انت مصاخو جن اي رخبكون كيدو صنحني انا مسدق غزو ترفكو نسمون كصلو نجمرو حقهم ينكا نبرا خامبالا خبيديو انا ون زياده خيصلو بمبال كلته معلتي ابيت كريستيان اندا جبريل مساون كاخلته معلتنا دقسكو يحلفون يره حدا معلتي اب تيك توك حلف قبل حدا روبن زبهال اب ليبيا خلته عينتو سان حاونا راخو أديون أبيت كريستيان لمينا خمس خفلات اللي سمعخو إذا حاونا زخول بحرن سهران سجيرو أبتزدوليو بوتا عدو علك خون أديون تسفى أخبرن كتر أخلها السمعك هايو أنا أبتساعات تسفى أوريت أسلو زنوبركو حدا نجر كجبرو لحسيبه أبشعو ساعات شاول زبال أب تيك توك ني حاجز جنزب أبلاي في جبرو لسلز نبره نحاونا روبن كراخبن نحبركوه نسجن كراخبن نيدلين مخنياتو بشمو بزح ገንዘብ ይከብ ስለ ዝነበረ ሓደ መዓልቲ ግን ነዝቆል ዓዝበለ ጽዕድላት ይዓጽወሉ ምህላው ብግልጽ ኸራኸበኒ ኣትሪረ ገናሕኽዎ ንሱውን ምስ ሓውና ሮበን ኣራኸበኒ ንሮበን ረኺበ ድማ ሓወይናተይ ኣነ ተስፋ ዘይብለይ ክንሰይ ክልተ የዒንቲ ሒዘ ይነብር ኣለኹ ንስኻ ምስ ዝኹሉ ተስፋኻ ግን የዒንቲ የብልካን ስለዚ ምስ ነብሰይ ተዘራሪበ ወሲነ ስለ ዝኾንኩ ሓደ ዓይነይ ብነጻ ክልግሰልካ ደልየ ኣለኹ በልክዎ أقدم من شاول نجيرو يسلز نبركو كم تزبالكو خنكا شاول أفت ساعتي رب حصل زنبوري مثلني نروبن زخنا نجر جدي إلو وخوينو روبن حونا مجمريا بتعمي زمسكنا كحوي سلمن تايجن حنت عين خاخت الجسال ليدي لخا إلو بترت أرحتتني أنا ون زقات أم نجر كم زحزنني مسحبركو وقت سلا بلاد ما أنا تمسرحنا عيني أفلت أصل زي باللي مسفولت سبعة الرخبني أنا ون كل جسال كادلو على قبلكو ودكيمة روبن حاونا جن انت اتزواص على جنزب اساسيعو خوينو انتس بزلوم اوان مني عين زلقسيلو يمسلني اند عطراي اوكي يخدو للكايلو بوغيرو طفيو زياده حق اونت نمرغغاص دويلكم كتحطو تخوليكم حدا معلتي ابجبانا حلخو سفلطو زنبركو سب ام منجد غوف نراخب تتحاحزنا دمانا بنداشا خدنا بزح نجر يعللنا كابت زعللنايو عننا بليبيا زخود سباتكم تصلو نسون ገንዘብ ከሐስበለይ ነጊሩ ከም መጀመሪያ መቆሽሽ $100 ሂብነ ተፋላለና ኣብቲ ሰዓት ዝኾነ ነገር ክገብር ወላውን ህይወተይ ኣብ ሓደጋ እትየ ገንዘብ ዝረኽበሉ መንገዲ ኸናዲ ድልውየ ነይረ ስለዝውን ድሕሪ ላዕልን ታሕትን ምባል ክልተ ዝፈልጦም ሰባት ንሊብያ ዝኸዱ ረኸብኩ ከምቲ ዝበለኒ ድማ ደው ኢለ ሓበርክዎ ነቶም ክልተ ከዓ ሰደድክዎም ኣብ ውሽጢ 2 ወርሒ ድማ ብሰላም ጥልያን ከም ዝኣተው ምስ ፈለጥኩ ኣዝየ ተሓጎስኩ ኣነ ድማ ገዛ ተኻርየ ስሩዕ ህይወት ጀመርኩ ግን حق زربا وشتي قسانت يسمعي نبرن እቶም ዝሰዶም ዝነበርኩ ልብያ ኣቲና ክሳብ ዝብሉኒ ቀሲነይ ደቅሳይ ነበርኩን ከምዚ ኢለ እንዳነበርኩ ድማ ሓደ መዓልቲ ብዛዕባይ ዝፈልጥ ዝነበረ ካልእ ሳምሳሪ ክረኽበኒ ከም ዝደሊ ካብዚ ዝኽፈሎ ዘለኹ ድማ እፅፊ ከም ዝኸፍለኒ ሓበረኒ ኣነ ድማ ሕራይለ ስራሕ ጀመርኩ ምስ ሰብ ምስራሐይ ግን ኩሉ ነገር
ከስእነኒ ጀመረ ምስተሓድሽ ሰምሳር ምስ ጀመርኩ ኣነ ብስራሕ ንሱ እውን ብገንዘብ ጽቡቕ ተሰማማዕና እዚ ስራሕ ብእምነት ከም ዝስራሕ እውን ሓበረኒ ኣብ መንጎ ክልቴና እውን እምነት ተፈጥረ መነባብሮይ ክቕየር ጀመረ ኣብ ህይወተይ ተሰሚዒኒ ዘይፈልጥ ተስፋ እውን ተሰምዐኒ ንስድራይ እውን ክልተ ግዜ ብሽም ካልእ ሰብ ክሰደሎም ጀመርኩ እዚ ስምስርና ጽቡቕ ከም ዘይኮነ ይፈልጥ እየ ግና ኩሉ ከይሓባእኹ ክዕልለኩም ስለ ዘለኒ እዩ እቶም ብመንገደይ ዝኸዱ ሰባት እውን ብሰላም ሊብያ ድሕሪ ምእታዎም ብዙሓት ሰባት ከምጽኡለይ ጀመሩ ከምዚ ኢሉ ኩነታት እናቐጸለ ሓደ ግዜ ብዙሓት መትዓቢቲ ክብገሱ ከም ዝደልዩ ይሓበሩኒ ዝፈልጦምን ዘይፈልጦምን 12 ሰባት ተበገስክዎም እቲ ሳምሳር እውን ኣዝዩ ተገረመለይ ደስ ድማ በሎ እዞም ሰባት ብሰላም ሊብያ ድሕሪ ምእታዎም እቲ ሳምሳሪ $7,500 ሕሳብ ኣውረደለይ ክኣምን ኣይከኣልኩን ናይ ብሓቂ ድዩ ዝገንዘብ ናተይ ኢለ ን4 መዓልቲ ተገረምኩ ኣብ ልዕሊ እቲ ሰምሳር እውን 100% እምነት ኣሕደርኩ ብድሕሪ እውን ብዙሕ መደባት ክሕንፅጥ ጀመርኩ ሕማቕ ታሪክ ህይወተይ ኣብዚ ዘበቅዕ ስለ ዝመሰለኒ ቤተ ክርስቲያን ብምኻድ ናይ ልበይ እናነባዕኹ ከመስግን ጀመርኩ ኣብ ጁባ ከለኹ ፓስፖርት ናይ ኤርትራ ከውፅእ ተመዝጊበ ስለ ዝነበርኩ ፓስፖርት መፀኒ ሽዕቦት ፓስፖርት ንኣንጎላ ከይደ ሓድሽ ህይወት ክጅምር እዩ ነይሩ መደበይ ግና ከምቲ ትፈልጥዎ ኣነ ብዘይ ውድቀት ዘይኮነለይ መዓልቲ ሓልያ ዝወድቀላ ዕለት መፀት ሓደ ግዜ እቲ ሳምሳር ቴሌፎን ይድውለለይ እሞ ኣብቲ ዘለኻዮ ንመሳርሕትና ዝኸውን ገንዘብ ብህፁፅ ኣድልይና ስለ ዘሎ $6,000 ሃባ እሞ ኣነ ኣብዘን 3 መዓልቲ ከውርደልካ የበለኒ ኣነ እውን ኣብ ልዕሊኡ 100% እምነት ስለ ዝነበረኒ እተን ዝበለኒ ገንዘብ ምስ ሃብክዎ ኣብ ኢደይ ድማ $1,500 ተሪፈን ማለት እዩ በተን ዝተረፋኒ $1,500 ገዛ ኸራይ ናይ መግበይ እናኸፈልኩ ይጽበየ ነበርኩ ግና እቲ ሳምሳሪ ገንዘበይ ከይሰደደለይ ሰሙናት ሓሊፉ 2 ወርሒ ገበረ ክሻቐል ስለ ጀመርኩ ገንዘብ ኣድልይኒ ከም ዘሎ ገንዘበይ ክህበኒ ከም ዘለዎ ሓበርክዎ ንሱ ድማ ስራሕ ከም ዝፀዓቆ እምበር ከም ዝህበኒ ኣተኣማመነኒ ኣብ ኢደይ ዝነበረ ገንዘብ እናተወድአ ምስ መፀ ዝያዳ ክሻቐል ጀመርኩ ሕጂ እውን ደጊመ ብምድዋል ኣብ ሓፂር መዓልታት ገንዘበይ ክህበኒ ከም ዘለዎ ሓበርክዎ ንሱ ድማ ዘይተፀበኽዎ መልሲ ሃበኒ ስምዓኒ ለምቅነ ኣብ ስራሕና ሓደጋ ኣጋጢምና ኣሎ ፖሊስ ሱዳን ናብዚ መኽዘን መሐወሊ መፂኦም ልዕሊ 200 ሰባት ስለ ዘውፅዎም ኣብ ክሰራ ኢና ዘለና ዓቕሊ ግበር እዚ ስራሕ ናብ ቦትኡ ምስ ተመልሰ ሕሳብካ ከውርደልካ የበለኒ ካብ ዘረብኡ ከም ዘይመልሰለይ ምስ ፈለጥኩ ነፍሰይ ቀጥቀጥ በለኒ ኩሉ ነገር ተዓፀወኒ ባዶነት ጭንቀት ክስምዐኒ ጀመረ ኩሉ ሓሊፍ ለይለ ርእሰይ እሚነዮ ስለ ዝነበርኩ ነዚ ጉድኣት ክፃወረ ይከኣልኩን በቲ ሓደ ሸነኽ ከዓ ኣምላኽ እዚ ስራሕ ከም ዝጎድኣኒ ፈሊጡ ዶ ይኸውን ከምዚ ገይሩ ኢለውን ሓሰብኩ ብድሕሪኡ ናብ ቤተሰብ ሓገዝ ክሓትት ጀመርኩ ከም ዝፀልኡኒ ይፈልጥ እየ ግና ኣማራፂ ይነበረንን ኣብ ሕማቕ ኩነታት ከም ዘለኹ ዝበልዑ ዝሰትዮ እውን ከም ዘይብለይ ዓቕሞም ክሕግዙኒ ቴክስት ፀሓፍኩሎም ዝበዝሑ ቤተሰበይ ግን መልሲ ከይሃቡኒ ስቕዮም ኢሎም ነፍሰይ ተዘጥፍእ ግን መተስከረ ናብ ስድራይ ምሰደዱ ስለዚ ውድቀት ምስ በዝሓኒ ስድራይ ፀሊኦም ንዝበልኩ ግና ኣነ እውን መፍቶ ቤተሰብ ኢለ ነፍሰይ ኣይጥፍእኒ ካብቶም ናይ ጽሑፍ መልእኽተይ ዝበፅሖም ስድራ ቤተይ ኣብ ሆላንድ ዝቕመጥ ፊልሞን ዝበሃል ምሳይ ዝዓበየ ዝፈትዎ ወዶ ኮይ ብቁልጡፍ ሰደደለይ ከምኡ እውን ሓደ ወዲ ሓወይ ዳዊት ዝበሃል ንሱ እውን ዓቕሙ ሰደደለይ ኣነ እውን ናይቲ ዝመፅእ ወርሒ ገዛ ኽራይ ከፈልኩ በተን ዝሰደዱለይ ገንዘብ ሓደ ወርሒ ብምጽናሕ ናይ ዝመፅእ ወርሒ ክኸፍል ስለ ዘይከኣልኩ ንብረተይ ሸይጠ ካብ ገዛይ ወፃኹ እግረይ ድማ ናብ ቤተ ክርስቲያን እምርሓ ኣብቲ ቤተ ክርስቲያን 2 መዓልቲ ድሕሪ ምሕዳረይ ኣብ ጎጉል ብምእታው ስደተኛ ዝቕመጥሉ ካምፕ ሃሰወልኩ ብድሕሪ እዚ ናብ ኦፒኤም ማለት ቤት ጽሕፈት ስደተኛታት ኣምራሕኹ ኣብኡ ድማ ንካምፕ ክኸይድ ከም ዝደሊ ሓተትኩ ንሶም እውን ብዙሕ ፕሮሰስ ከም ዘለዎ ነቲ ወረቓቕቲ እውን ብገንዘብ ከሳልጦ ከም ዘለኒ ሓበሩኒ እተን ኣብ ጁባይ ዝነበራ ገንዘብ ስለ ዘይኣኸላኒ ናብቲ ዝሓደርኩላ ቤተ ክርስቲያን ተመለስኩ ብዙሕ ብምሕሳብ ናብ ሓደ ሄርሞን ዝበሃል ኣዝዩ ሓላል ልውሕ ዓርከ ደው ኢለ ተሸጊረ ከም ዘለኹ ዝኾነ ክሳብ ዝገብር ድማ ምስኡ ክፀንሕ ሓተትክዎ ሄርሞን ወዲ ሰንዓፈ እዩ ኣነ እውን ወዲ ሰንዓፈ ግና ኣብ ስደት ኢና ንፋለጥ ሓደ ግዜ ተሸጊሩ ኣብ ገዛይ ን4 መዓልቲ ምሳይ ተፀጊዑ ስለ ዝነበረ ነዛ ዘይትጠቅም ዝገበርኩሉ ብምዝካር ንኾም ይትበል ስቂልካ ጥራይ ገዛ ምፃ በለኒ ኣነ ድማ ቀሲነ ክዳውንተይ ሒዘ ናብ ሄርሞን ከድኩ ሄርሞን $200 ጥራይ እዩ ዝሕወል ነይሩ 100 ንገዛ ኽራይ ይኸፍላ 100 ድማ ንኣስቤዛ በዘንዕኡ እውን ዘይኣኽላ ገንዘብ ን2 ወርሒ ሙሉእ
كساب حجي يعلين له كساب حجي أبقصو نايس إلا أتمن فسري اللي يفلتن كجرمكم كاب أوروبا مملاسي ترايز فلت إذا خاب أوروبا قدم مملاسي دحرين زحلف كوزانتاي حجي مساخون كويني زكاتا تولوزولو أنا مخاني جنا يفلتني من البات لومي إذا السمعة يفلت يخون حجون قعزي ناب كينيا يخون كينيا كابي غواندا ولا حنت زحيشا يكونن انجراخا أبزغون ساعات بوتاني زركب أنا ون حديلة حمدي نقيفة خم بحدش كفتني زلو مدبي قالي أتولكم دما بزلنا عقمي أبعاوت كبتصحيه حنت زي تربح حفتي وحدات زي ربح بيتسب كثيرة أنا جن أبز ساعات الف زخونة أحد كسيبه بقى لف سقوس أرون أحوات كسيبه الحرزان تايم اسمعكم ذهبكم من تسفى حيل خوين النيو أنا زرب حساب مخاني فليت النيو عوتي كم زغربو والنجير النيو مسايو والنبي عكم يخم سلازي حدا معلت مسيه عوتي كبسروكم تسفى جبر أتم صدرا حدار قلع يحزكم كابزي بالكم بعاقمكم تحجزكمني أتم كندحو حفت خوينكم زت أنا نعخمني أملاخ تدليو تمني ويهابكم كبرتي هاب اللي بتوم قبل بيا خوينكم نايجزا رسخم شجرات سيركم أجو خازبالكم منون أملاخ كابت زلخم ومواص أفترلكم ناي نبعت حقوسنا نبع خفانوكم يه حجون سبع لني أبعوتي الرخبنا تفتسأمه حوكم حبوق أنزا سدتنيا من السي بمن قد بحق خاقيد عب علامخا كم تسرح زي قد في موتكن تمستير مخاديم نابي بزي قدس اتمن قدي نابتو خطبط حتهن تتصف حز وسد انتقوينو اتمرج امس عبو ترايو من مصراي يدلن مالت ايكونن قن حلمخا نعوت حيسك عترن نزبلك انتقوينو ابت زلخاي ولا نحنت خالي تطواي تبل مباتات يخون كرباتات وحيز يخون رباتات سنجروتات نقعزة خامس النيتا أي تدليلو تقعزة نسخات رايك تقعزة زدل قعزة بهديو سمسرتن دلالن زول يسقرودو بايكونن حلمخا استقبرو معدنا وصفراي أبتي تعويتي الكبان دير خازن بلبل كان لقوان ونكخون زقبا بعرخم حازات زرو وصم بهجي بالكان بأذان عركم حازات سمع دمت لبوني بالكان نبهجخا تزريلو نسخايخا لهوتك تسقنا نسخايخا كمتي ولادي تبهج ولدا نمسمار سلام زي تبل نهنت إنت وشتقا أي تدق سلم أفناناي وشتقا بمخان بمنقد حلمخا تقعز دك سب أنصار بهجنكو قعز خلويم سمع السوم وعزخا نعود كازنا فق مخان الرقا قصلم كيد وخيد كيد بتت أشات أجم كيد بتي دنت سلام كيد بتي فتنتات زبزح من قد علامخا كيد بتنبزح شجر فنات إسو نبعوت زبط حديد بهجخا تسفاقون نتوم أبعيلات أجم آتيم موصاص تشجرون نتوم سبب حشحش زبولهم زلون حرت سبب رهوا خمزولد أمينهم إيدون كم مهب أدحنهم عقالكون نتوم مقرفت سدة مريروهم قداي والفتات زي وصيج إنكتن زخونو صبحنا تازانتا سلزلوا هيوتهم كيف ردوا بعقله سنخا نخيسكا مسقوان مخانو أرئيو كيد بكا بمن قد بهق خاخيد هاي مستبرانو كلثوم تفتاوي سلمات ناي سماي تفترو بحرياوي بعلوم نبعلوم النات داراربو نزات سلمات مريت برهانوم يهبو برهانوم يسنبو